ش مبارک نور خدا راغے خدا راغے ش مبارک نور خدا راغے خار دمکی تا مصطفی راغے خار دمکی تا مصطفی راغے ش مبارک نور خدا راغے ش مبارک نور خدا راغے خار دمکی تا مصطفی راغے خار دمکی تا مصطفی راغے ش مبارک نور خدا راغے ش مبارک نور خدا راغے او پمیاش در ربیع الاول شریف کی اے پمیاش در ربیع الاول شریف کی او پمیاش در ربیع الاول شریف کی زمون رسول زمون آقا راغے زمون رسول زمون آقا راغے خار دمکی تا مصطفی راغے خار دمکی تا مصطفی راغے ش مبارک نور خدا راغے ش مبارک نور خدا راغے او دا حضرت عبداللہ بی بی آمنہ او دا حضرت عبداللہ بی بی آمنہ دا حضرت عبداللہ بی بی آمنہ کورتا دا طول علم پیشوا راغے کورتا دا طول علم پیشوا راغے خار دمکی تا مصطفی راغے خار دمکی تا مصطفی راغے ش مبارک نور خدا راغے ش مبارک نور خدا راغے او درخواست دا حضرت ابراہیم شو قبول درخواست دا حضرت ابراہیم شو قبول او درخواست دا حضرت ابراہیم شو قبول زیر دا حضرت عیسیٰ راغے زیر دا حضرت عیسیٰ راغے خار دمکی تا مصطفی راغے خار دمکی تا مصطفی راغے ش مبارک نور خدا راغے ش مبارک نور خدا راغے او دا چاپ مخچی رب خدای کلخکارا اے دا چاپ مخچی رب خدای کلخکارا او دا چاپ مخچی رب خدای کلخکارا دا اللہ غدل ربا راغے دا اللہ غدل ربا راغے خار دمکی تا مصطفی راغے خار دمکی تا مصطفی راغے ش مبارک نور خدا راغے ش مبارک نور خدا راغے او آتش کدا دا فارس یخشولا آتش کدا دا فارس یخشولا او آتش کدا دا فارس یخشولا زلزل مانے کی دا کسرا راغے زلزل مانے کی دا کسرا راغے خار دمکی تا مصطفی راغے خار دمکی تا مصطفی راغے ش مبارک نور خدا راغے ش مبارک نور خدا راغے مسلمانانو خوشالی اکڑین مسلمانانو خوشالی اکڑین مسلمانانو خوشالی اکڑین دا عاشقانو رہنما راغے دا عاشقانو رہنما راغے خار دمکی تا مصطفی راغے خار دمکی تا مصطفی راغے ش مبارک نور خدا راغے ش مبارک نور خدا راغے او جشن سرکار دی جنڈے او لگاوی
جشن سرکار دے جھنڈے او لگاوئی او جشن سرکار دے جھنڈے او لگاوئی نور الانوار نور الهدى راغے نور الانوار نور الهدى راغے خار دمکی تا مصطفیٰ راغے خار دمکی تا مصطفیٰ راغے شاہ مبارک نور خدا راغے شاہ مبارک نور خدا راغے او افتاب دن وائی پمین وائی افتاب دین وائی پمین وائی او افتاب دن وائی پمین وائی افتاب دن وائی پمین وائی صلی علی راغے صلی علی راغے خار دمکی تا مصطفیٰ راغے خار دمکی تا مصطفیٰ راغے شاہ مبارک نور خدا راغے شاہ مبارک نور خدا راغے شاہ مبارک نور خدا